إلى حضرة نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي آمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم أنت ربي، لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي، فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي، لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي، فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي، لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي، فإنه لا يغفر الذنوب إلا أنت. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو،
عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم يا مثبت القلوب ثبت قلوبي على دينك. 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 الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമർറാഹിമായ രാജാതിരാജനായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഓതിയ ഖുർആനുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണമല്ലോ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ അസ്കാറുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അതിൽ വല്ല പിഴവുകളും സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു തരണമല്ലോ. അതിൻ്റെ മിസ്ര സവാബിനെ ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളുറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ മറ്റു അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ആരിഫീങ്ങൾ, ഉലമാക്കൾ, ശുഹദാക്കൾ, ഉസ്താദുമാർ എല്ലാവരുടെ ഹളുറാത്തിലേക്കും നീ എത്തിക്കണമല്ലോ. അവരുടെ മദതും നളുറും ഹിമായത്തും ഞങ്ങളുടെ ജീവിതത്തിലും ഞങ്ങൾ ബന്ധപ്പെടുന്ന എല്ലാ മേഖലകളിലും നീ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ ചൊല്ലിയതിൻ്റെ മിസ്ര സവാബിനെ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടിട്ടുണ്ട് അവരുടെ ഹളുറാത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അവരുടെ ഖബറുകളിൽ വല്ല അസാബുമുണ്ടെങ്കിൽ എല്ലാ അസാബുകളെയും നീ ദൂരീകരിച്ച് നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ നിന്നുള്ള കവാടം നീ തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. അവരുടെയും ഞങ്ങളുടെയും ഒക്കെ ഖബറുകളിലേക്ക് നിന്റെ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടമുള്ള ഖബറുകളാക്കി മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ഒരുപാട് ആഗ്രഹങ്ങളുണ്ട്. അതെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സാധിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുണ്ട്, എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ സാധിപ്പിച്ചു തരണമല്ലോ. പടച്ച റബ്ബേ, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്.
അവരുടെ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. അതിനുള്ള മാർഗങ്ങൾ നീ കാണിച്ചു കൊടുക്കണം അല്ലാ. രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. അവരുടെ രോഗങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ശമനം നൽകണം റഹ്മാനെ. ആജിലായ മർദിയായ ശിഫാ നീ നൽകണം അല്ലാ. ഞങ്ങൾ ഓതിയ ഖുർആനിന്റെ ചൊല്ലിയ ദിക്റിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ശമനം നൽകണം റഹ്മാനെ. മാരകമായിരിക്കുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെയും ബന്ധപ്പെട്ടവരെയും നീ കാക്കണമല്ലോ. നീ കാത്ത് രക്ഷിക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ സാധിപ്പിച്ചു തരണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.